ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە رەسىدە ھازىر روزى بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 4-كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇستەقىل دۆلەت قۇرغان كۈن. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇستەقىللىق خىتابنامىسىنى ئېلان قىلغان كۈن، ۋەتەنداشلار. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن ئامېرىكا خەلقى 2020-يىلى بېشىدىن ئېغىر مۇسىبەتلەر، مەسىلەن، يۇقۇملۇق ۋىرۇس بىلەن 600 مىڭ نەپەردىن ئارتۇق ئامېرىكىلىق ۋەتەنداشلارنى قۇربان قىلدى دېگەندەك، مۇشۇنداق ئېغىر مۇسىبەتلەرنى ئۆتكۈزۈپ، ئەمدى بۈگۈن ئامېرىكا خەلقى بۇ بايرامنى تەبرىكلىدى، ۋەتەنداش. باشلايدىغان لېكسىيىمىز ماۋزۇ مۇنداق. ئامېرىكىدا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى پەسىيىشكە باشلىدى. ئامېرىكا خەلقى 7-ئاينىڭ 4-كۈنى دۆلەت بايرىمىنى قىزغىن تەبرىكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا خەلقى بۈگۈن 7-ئاينىڭ 4-كۈنى دۆلەت قۇرۇلغانلىقىنىڭ 245 يىللىقىنى قىزغىن تەبرىكلىدى. ئۆتكەن يىلى جۇڭگودىن تارقالغان يۇقۇملۇق ۋىرۇس پۈتۈن يەر شارىغا يامراپ كەلدى. ئامېرىكا خەلقى بارلىق تەبرىكلەش پائالىيەتلىرى ۋە 7-ئاينىڭ 4-كۈنى مۇستەقىللىق خاتىرە كۈنىنى ھەم خاتىرىلەشنى شۇ سەۋەبتىن توختاتقان ئىدى. رېيتېرس خەۋەر مۇنداق كۆرسەتتى. بۇرۇنقىغا ئوخشاشلا ساليۇت ئېتىپ، دۆلەت بايرىمىنى تەبرىكلەش يۇقىرى دولقۇنغا كۆتۈرۈلىدۇ. بۈگۈن كەچتە ئەڭ داغدۇغىلىق ساليۇت ئېتىش ۋاشىنگتوندا دۆلەت مەيدانىنىڭ گۈللۈكىدە ئېلىپ بېرىلىدۇ. يەنە بىر مەيدان ساليۇت ئېتىش نيۇ يورك شەھىرىدە ئېلىپ بېرىلىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. 2020-يىلى يۇقۇملۇق ۋىرۇس مىليونلىغان كىشىلەرنى يۇقۇملاندۇردى. ئامېرىكىدا 600 مىڭدىن ئارتۇق كىشى يۇقۇملىنىش بىلەن ۋاپات بولدى. لېكىن نۆۋەتتە ئۆزگىرىشچان دېلتا يۇقۇملۇق مىكروبى تېخى ۋاكسىنا ئۇردۇرمىغان كىشىلەر توپى ئارىسىدا يۇقۇملىنىشنى كەلتۈرۈپ چىقارماقتا. لېكىن بۈگۈن 7-ئاينىڭ 4-كۈنى، مۇستەقىللىق بايرىمى كۈنىدە ئامېرىكا خەلقى چەكسىز ۋەتەنپەرۋەرلىكنى ئۇرغۇتۇپ، ئەركىنلىكنى تەبرىكلەپ، ئۆزئارا بىر يەرگە جەم بولۇپ، ياز پەسلىنىڭ خۇشاللىق بېغىشلىغۇچى دەقىقىلىرىگە دۆلەت بايرىمىنى بىرلەشتۈرۈپ تەبرىكلىدى. ئۆتكەن يىلى ۋاقتىنچە دۆلەت بايرىمى تەبرىكلەشنى قالدۇرغان ئىدى. سەۋەب يۇقۇملۇق ۋىرۇس تۈپەيلى. بۇ يىل ئەمدى داغدۇغىلىق تەبرىكلىدى. ئامېرىكىنىڭ مۇستەقىل بولغان كۈنى 1774-يىل 7-ئاينىڭ 4-كۈنى، ۋەتەنداش. شۇ ۋاقىتتا ئېلان قىلغان مۇستەقىللىق خىتابنامىسى بۇ پۈتۈن دۇنياغا تونۇش. مەن ھازىرغىچە بۇ خىتابنامىنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئۇچراتمىدىم. ۋەتەندىكى چېغىمىزدا بۇنى تەرجىمە قىلىشقا يول قويمىغان ئىدى، ۋەتەنداش. چەت ئەلگە چىققاندىن كېيىن باشقا ئىش بىلەن بولدۇق ياكى باشقا يولداشلارمۇ تەرجىمە قىلىپ، بۇنى ئوتتۇرىغا ئېلىپ چىقمىدى. مۇستەقىللىق خىتابنامىسىدا ئانا تېما ياكى ئىنسانىيەت روھىنىڭ، ئىنساننىڭ قانداق ياشىشى ۋە قانداق ئىنسان بولۇشى توغرىسىدا ئۈچ كەلىمە سۆز ئىبارە. ئىنساننىڭ ئەركىنلىك ھوقۇقى، ئىنساننىڭ ھاياتلىق ھوقۇقى، ئىنساننىڭ بەخت قوغلىشىش يا بەختكە ئىزدىنىش ھوقۇقى. مۇشۇ ھوقۇق، ئۈچ ھوقۇق ئىنسانىيەتنىڭ ئورتاق ھوقۇقىدۇر. بۇنىڭدا مىللەت ئايرىمايدۇ، دىن ئايرىمايدۇ. ئىنسانلا بولىدىكەن، بۇ ئۈچ ھوقۇق ئىنساننىڭ ئورتاق ھوقۇقىدۇر. ئورتاق قوغلىشىدىغان ھوقۇقتۇر. مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ مۇۋەپپەقىيىتى مۇشۇ يەردە. ھەم غەلىبىسى، مۇستەقىللىق خىتابنامىسى سۈپىتىدىكى غەلىبىسى ھەم مۇشۇ يەردە. بىر دۆلەتنىڭ مۇستەقىللىق جاكارلىشىلا ئەمەس، مۇستەقىللىق خىتابنامىسى قانداق يېزىش ۋە قانداق ئېلان قىلىشنىڭ غەلىبىسى ۋە ئۇنىڭ مۇۋەپپەقىيەتلىرىمۇ دەل مۇشۇ ئۈچ ھوقۇقنى مۇئەييەنلەشتۈرگەن ئامېرىكا خەلقى ھەم بۇ ئۈچ ھوقۇقنى ئاساسىي قانۇندا بېكىتكەن ئامېرىكا خەلقى بۈگۈنكى ئامېرىكا خەلقىدۇر. راستىنى ئېيتقاندا، ۋەتەندىشىم، بىز ئۇيغۇر قېرىنداشلار ئەركىنلىك نېمە بىلمەيمىز. ئامېرىكىغا چىققاندىن كېيىن كۆرۈۋاتىمىز ئەركىنلىكنى. بىز ھاياتلىق ھوقۇقىنىمۇ ئويلاپ باققان ئەمەس، ۋەتەندىشىم. ھاياتلىق ھوقۇقى دېگەن قانداق ھوقۇق؟ پەلسەپىدە نېمە؟ قانۇنشۇناسلىقتا نېمە؟ سىياسەتتە نېمە؟ تۇرمۇشتا نېمە؟ بۇنى ئويلاپ باققان بىرمۇ ئۇيغۇر يوق. ھاياتلىق ھوقۇقى. ھاياتلىق ھوقۇقىنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم ھوقۇقنىڭ يەنە بىرى بىخەتەرلىك تۇيغۇسى ۋە بىخەتەرلىك ھوقۇقى. ئىنسان بىخەتەر بولۇشى كېرەك. يېرىم كېچىدە قارا قالپاقنى كىيگۈزۈپ، قارا خالتىنى بېشىغا كىيگۈزۈپ ئېلىپ كېتىلمەسلىكى كېرەك. ئىنساننىڭ قولىغا كىشەن، پۇتىغا ئىشكەل سېلىنماسلىقى كېرەك. ئىنساننى نەزەربەندخانىغا سولاپ قويۇپ، ئاچ قويۇپ ئۆلتۈرمەسلىك كېرەك. داۋاسى، يەنى مىللىي تېببىي ياردەم بەرمەي ئۆلتۈرۈپ قويماسلىقى كېرەك. ئىنسان پەقەت ئىنسان، بۇنى تەسۋىرلەپ بەرمىسەممۇ سىلەر بىلىسىلەر، ۋەتەنداشلار. ئىنسان نېمە؟ ئىنسان پەقەت مۇشۇ ئۈچ ھوقۇق بىلەنلا ئىنسان. ئەركىنلىك ھوقۇقى، ھاياتلىق ھوقۇقى، بەخت قوغلىشىش ھوقۇقى. بۇ دەل ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇستەقىللىق خىتابنامىسىدا قەيت قىلىنغان ھوقۇقلاردۇر. چۈنكى مەن باشتا ئېيتتىم، بۇلارنى بىز ئۇيغۇر خەلقى كۆرۈپ باقمىغان، ئۇيغۇردا ۋەتەندە سەۋەب ئۇيغۇر دۆلەت قۇرۇش ھوقۇقىدىن ئايرىلىپ قالدى. ئۇيغۇر ھوقۇقى ئىزدىنىش ھوقۇقىدىنمۇ ئايرىلىپ قالدى. ۋەتەندىشىم، مەن تۈنۈگۈن دېدىم، ئۇيغۇر شۇ يولدا ئىزدەندى، تېخى ئىستىخىيەلىك ئىزدىنىش. كوللېكتىپ ئاڭلىق مىللىي ئاڭ بىرلىكى، مىللىي ئاڭ يېتەكچىلىكى، مىللىي ئاڭ ئويغىنىشى سەۋىيەسىدىكى ھەرىكەتكە ئىزدىنىش ياكى ئەركىنلىككە ئىزدىنىش ئەمەس ئۇيغۇرنىڭ قىلىۋاتقىنىمىز ھازىرغىچە بىز ئىستىخىيەلىك ھالدا قىلىپ كەلدۇق، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى دېموكراتىك دۆلەتلەردە بىز بۇ ئەركىنلىكنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇپ يېتىۋاتىمىز، ۋەتەندىشىم. ھازىر مۇشۇ ئۈچ ھوقۇق بويىچە سىز نەزەر ئاغدۇرۇڭ. نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلارنىڭ ھالى نېمە دەپ سوئالنى قويۇپ، مۇشۇ ئۈچ ھوقۇق بويىچە سىز تەھرىرلەپ بېقىڭ، يېزىپ بېقىڭ، گەپ قىلىپ بېقىڭ، تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ. شۇ ۋاقتىدا ئادەم ئادەم ئىكەن، ئۇ قانداق ياشاش كېرەك؟ ۋەتەندىشىم، سىز بىزنىڭ ئوتتۇرىغا قويىدىغان سوئالىمىز مانا مۇشۇ بولدى. بىز ئۆگەندۇق، ئامېرىكىدا ئۆگەندۇق. شۇنداق سوئال قويىمىز، ۋەتەندىشىم.